السلام علیکم دوستو، امید کرینداں تمام میرے دوست، میرے فیس بک، یوٹیوب دے فرینڈ سارے ٹھیک ہوسو۔ تے اڄ دی میں ویڈیو ہک گھن کے آیاں تہاݙے کنے ساؤنڈ دے متعلق۔ اے او ویڈیو ہے جیڑھی میں تہاکوں ݙسی ہئی بھئی اساں ہک ویڈیو بݨیندے پیوں کے آڈیو 8 لین، 12 لین مکسر دے اتے۔ اوندے علاوہ اے ماشاءاللہ بہت ہی اچھا مکسر ہے۔ کم پیسے اچ ساکوں ہک بہت اچھا مکسر فراہم تھیندے۔ تساں اگر ایندے تے چاہو تاں اچھے اچھے وݙے وݙے فنکشن وی ایندے تے اٹینڈ کر سڳدے وے۔ صرف اینکوں سمجھݨ دے نال ہے، بندہ ایندے بارے صحیح معلومات رکھے تاکہ کل کوں وݙے توں وݙا ساؤنڈ وی آپریٹ کرݨا پووے تاں پریشانی نہ تھیوے۔ تے اگر ابتدائی تعلیم بندے دی ٹھیک ہوندی ہے، وی چھوٹا ساؤنڈ او اچھے طریقے نال چلا سڳدے، تاں او وݙے پروگرام وی آسانی نال کر سڳدے۔ تے اے جیڑھا کے آڈیو مکسر ہے، بہت اچھا مکسر ہے۔ میں کافی عرصے توں جݙݨ دا اے چائنا نے مکسر ݙتے مارکیٹ اچ، میں مکسر یوز کریندا پیاں تے ٻہوں اچھے اچھے وݙے وݙے پروگرام میں ایں مکسر دے نال کیتن۔ تے میں اے سوچے میں کہ اپݨے دوستیں کوں میں ایندے بارے اچ معلومات ݙیواں کہ اے عام مکسر نہیں، تساں اگر ایندے تے چاہو تاں اچھے اچھے وݙے وݙے پروگرام وی اٹینڈ کر سڳدے وے۔ ایندے وچ ݙو سپیکر تساں چلا سڳدے وے، left right, double echo, left right echo ایندے اچ 12 لین اچ وی ہے، 8 لین اچ وی موجود ہے۔ ݙوجھے ایندے علاوہ ایندی آؤٹ we ہے، تساں اگر کوئی علیحدہ ایمپلیفائر ایندے نال لاوݨا چاہندو تاں ݙو ایمپ تساں ایندے اتے اٹیچ کر سڳدے وے۔ بہترین طریقے نال اچھے رزلٹ تہاکوں ملسی ایندے بارے اچ۔ میں ایندے اتے ہک ریکارڈنگ کیتی ہم تے ٻہوں سوہݨی ریکارڈنگ تھئی ہے۔ تے ہک ٻی ڳالھ تہاکوں ݙساں کہ ساݙا کم تساں سݨݨ واسطے تہاݙے کنے ہینڈ فری اچھی ہووݨا لازمی ہے، تاکہ اساں تہاکوں اتھوں اچھا رزلٹ ݙیوں تاں تہاݙے کنے اچھی طریقے او رزلٹ پہنچے۔ تے ہݨ اے ریکارڈنگ سݨو، اوں توں بعد میں تہاکوں ایندے بارے اچ ٻئی معلومات ݙیساں۔ جی دوستو، تساں اے ریکارڈنگ سݨی ہوسی۔ اے ریکارڈنگ میں کے آڈیو مکسر تے ہی کیتی ہے۔ کے آڈیو 12 لین میرے کول موجود ہا موقع تے، تے اوندے اتے میں ریکارڈنگ کیتی ہے۔ ٻہوں ہی اچھا رزلٹ، تے تمام میوزیشن وی، جب تک بندہ خود مطمئن کائنی تے میوزیشن وی، سنگر وی تہاݙے کولوں بالکل مطمئن کائنا تھیسی۔ تے میں امید کرینداں تمام دوست میرے چینل کوں ݙیہدے رہسو۔ نیکسٹ آوݨ والی ویڈیو میں سٹوڈیو دے وچ اتھے مکسر لا کے تہاکوں ایندیاں وائس کوالٹی چیک کرویساں۔ تے اوندے واسطے تہاݙے کنے ہینڈ فری ہووݨا لازمی چاہیدے۔ میں دوبارہ تہاکوں ریکویسٹ کریندا پیاں دوستیں کوں، جیڑھے وی میرا اے ویڈیو ݙیہدے پن، میری نیکسٹ ویڈیو واسطے تساݙے کول اچھا جیہا ہینڈ فری ہووݨا لازمی ہے۔ میں تاکہ اتھوں کر آؤٹ جیڑھی مکسر توں ݙیوݨی ہے، تے او میں تہاکوں آؤٹ اچھی کوالٹی دے نال ݙیساں، تاکہ میں اگر والیوم کوں اتھاں چینج کریساں تاں تہاکوں اپݨے سپیکر دے وچ اوندی کوالٹی محسوس تھیسی۔ بھی کوالٹی بدلدی پئی ہے، چینج تھیندی پئی ہے، ایندی فریکوئنسی وی چینج تھیندی پئی ہے۔ تے ݙوجھا اے ہے کہ اے مکسر مارکیٹ اچ اڄ کل تاں ٻہوں مہنگا تھی چکے ہے۔ تے اگر کوئی نواں دوست ساؤنڈ آلا ایندے بارے اچ گھنݨا چاہوے تاں او وݙی وݙی مارکیٹ ملتان، لاہور، انہیں کول مل سڳدے، تساں انشاءاللہ گھن سڳدے وے۔ ہݨ تک جتنی وی میری تساں ویڈیو ݙٹھی ہے، اگر اینکوں پورا ݙٹھے وے تاں مہربانی کریسو، اینکوں لائک ضرور کریسو، سبسکرائب کریسو، تاکہ آوݨ آلے دوست ساݙی ویڈیو ݙیکھ سڳن۔ شکریہ تمام دوستیں دا۔